السلام علیکم پیارے ویور، میں محمد اکرام تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل الون منڈے سرائیکی۔ اے ملک فیضان ٻیٹھے سی آ، اے پب جی لڳا پیا بھئی سویر سویر نال۔ ایکوں سویر سویر نال دکان کھول کے جوان پب جی تے چالو تھی ویندے۔ پتہ نہیں پب جی ملدا کیا ہے، کیا ملدا فیضان پب جی اچ؟ بڑا کجھ ملدے۔ اچھا، ٹورنامنٹ کراؤ دا ول، ٹورنامنٹ کراؤ دا، ٹورنامنٹ ہی نا، اڄ کل بھی پب جی والے ٻہوں کجھ ݙیندے پئن، کافی چیزاں ݙیندے پئن۔ اے انڈے پئن تھے، اے پاپے پئن تھے، اے دکان دی لک ݙیکھو، ملک فیضان دی دکان دی لک۔ سویرے سویرے ساݙے کول اے بارش رم جھم لڳی رہ ڳئی۔ اے ماحول بݨا کھڑے ساݙے کول، وی آئی پی آؤٹ کلاس ماحول بݨا کھڑے۔ میرے گھر دے ٻاہر دا ماحول ہے۔ اے میری بائیک تیار ہے، سوزوکی 110۔ ہݨ دکان تے ویسوں۔ نہا دھو کے ریڈی تھی ڳئے ہیں، ہݨ ناشتہ کرینے، ناشتہ کر کے تے ول چلدے ہیں دکان تے۔ اے گندلاں دا ساڳ تے مکھن تے روٹی، جیں جیں کھاوݨے جی بسم اللہ، نہیں تے میں تاں کھاندا پیاں۔ دودھ ملائی والی چائے ناشتہ کرݨ دے بعد فائنلی جی پیندے پئے ہیں۔ سوزوکی 110 اکرام جنرل سٹور اینڈ گارمنٹس۔ اے گھنو بھئی، اے میری بائیک ہے، اے بھائی عرفان گھن تے آئے پریڈر 2023 ماڈل۔ اے پریڈر دی پٹی ݙیکھو، بہت خوبصورت پٹی ہے، اپلائیڈ فار۔ 24 گھنٹے نقصان تھی ویندے، کہیں ویلے موبائل چا ویندے، کہیں ویلے چارجنگ چا ویندے، ایں بندے دا۔ جیں بندے چاتا ہووے، ساکوں ݙسو چا، مہربانی کرو۔ ݙیکھو، سارے بندے پریشان کھڑن سئیں بندے دے پچھوں۔ اے ݙیکھو جی، چھوٹا بچہ کتنی محنت کریندا پئے جوان۔ میں دکان تے آ چکا ہاں۔ میں تہاکوں دکان دے اپݨا ویو ݙکھینا۔ میرے کول جنرل سٹور the total variety ہوندی ہے، سکول بیگ، گارمنٹس تے خوشبو وغیرہ تھی ڳئی، ہار تھی ڳئے، گفٹ پیک تھی ڳئے، ٹوٹلی یعنی کہ ٹوٹلی ورائٹی ہوندی میرے کول۔ جیئں بھئی میک اپ دا سامان وغیرہ گھنݨا ہووے، یا کوئی جنرل سٹور the item وغیرہ گھنݨا ہووے، میرے نال رابطہ کریسی، میں اپݨا نمبر ڈسکرپشن دے وچ ݙے ݙیساں تہاکوں۔ اڄ دی ویڈیو دا اتھے ہی اینڈ کرینا، کیونکہ میرے کول ٹائم کافی شارٹ ہوندے تے میں ول وی ولاگ بݨا کے تہاکوں ݙکھینا تھوڑا ٻہوں جتنا ہی تھی سڳسی میرے کنوں، لیکن میری تساں ویڈیو نال جڑے رہسو، میری ویڈیو سکپ نہیں کرنی۔ جیڑھا جیڑھا بھائی میرے چینل تے نواں ہے، او میرے چینل کوں سبسکرائب کر گھنسی تے نال لائک کریسو تے نال کمنٹس کریسو تے نال شیئر کریسو، کیونکہ میں تہاکوں سچ ڳالھ کیتی ہے تے ہوں ٹائم فوری لائٹ ہی آ ڳئی ہے، پہلے میرے کول لائٹ کونا آئی۔ اللہ حافظ۔